محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ دعا شاکر توں منگی رہ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر تے تساں ݙیہدے پئے وے اختر ولاگ۔ تے ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہاوے ویلا منڈا تے اوں توں بعد زاہد مستوئی دی چپ کلیکس لیندی پئی ہے۔ تے الحمدللہ، الحمدللہ، جݙݨ دا زاہد مستوئی ویڈیو شروع کیتی ہے نا، ہݨ ݙیہدے پئے ہوسو سنگت، جیں وی ویلے منڈے دی ویڈیو ݙیکھسو، اپݨا ٹیبل دے اُتے پاݨی دے گلاس بھریے رکھین۔ ہر بندے نال سیلفیاں لڳدیاں پئین، ہر بندے نال ویڈیو چلدی پئی ہے، بݨدی پئی ہے۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، کافی ساری چینجمنٹ آ ڳئی ہے ویلے منڈے وچ۔ اللہ پاک ویلے منڈے کوں وی خوش رکھے۔ زاہد مستوئی کوں میرا سلام تھی ڳیا اختر بھائی دا، وستی سٹھارے توں، اور جتنا وی سارے دوست ہن وستی سٹھاری والے، زاہد مستوئی بھائی کوں کافی زیادہ سپورٹ کریندے پئین۔ تے اللہ پاک اوں ہر بندے نال سپورٹ کرݨ دی توفیق ݙیوے، جیڑھا کہ اچھا ہے، اچھا الفاظ دا مالک ہے، جیڑھا کہ غریبیں دا ہمدرد ہے۔ تے ویلا منڈا، تیرے 10 لکھ سبسکرائبر ہن، ہوندے وچوں کتی ویوز آندے پئین؟ 40,000، 50,000، 70,000۔ اگر حقیقت جیویں کہ ہݨ توں پیار اخلاق رکھیندا پئیں، گھر آئے مہمان دی قدر عزت کریندا پئیں، اگر ایویں پہلے شروع کر ݙیویں ہا نا سئیں، کافی تیرا ماحول بݨ ڳیا ہووے ہا۔ تے ٹھیک ہے، بندہ جیویں آہدا نا سئیں، ݙینہہ دا رلی شام دا گھر ول آوے تے اونکوں رلیا نہیں اکھیندا۔ ٹھیک ہے، ہݨ we control کر، تیرے کنے وقت ہے، ہݨ پیار اخلاق رکھ، محبتاں ونڈ، مزید ایویں ترقی کر ویسیں۔ ہݨ توں جیویں کہ تھمبنیل لکھی پیا ہویں اپݨا، ڈکی بھائی کو ملنے کے لیے کب جا رہے ہیں یا کب ملاقات ہوگی؟ یار، انشاءاللہ اوندے نال ہی ملاقات کر، تیکوں ضرورت کائنا ہے وݙے یوٹیوبریں کنے ونڄݨ دی۔ اگر انہیں چھوٹے فینیں دی توں عزت یا انہیں نال پیار اخلاق ونڈیندا تے عزت بݨدی ہمیشہ گھر کنے۔ اگر چھوٹے یوٹیوبریں نال یا کہ اپݨے فینیں نال توں محبت رکھیاں تے اڄ تیکوں کہیں وݙے سٹار کوں ملݨ دی ضرورت کائنا ہئی، کیونکہ توں خود وݙا سٹار بݨ ڳیا ہوویں ہا۔ تے مہربانی کیتا کر، اے ٹوٹل سنگت اپݨی کمنٹ اچ رائے دا اظہار لازمی ݙیوݨے۔ میرے نظراں اچ اے ٹوٹل کریڈٹ ویندے کہیں دو؟ زاہد مستوئی دو۔ زاہد مستوئی ویلے منڈے دے قابل کسیس، ایندے ذہن اچ او ڳالھ فیڈ تھی ڳئی اور اونکوں محسوس وی تھیوݨ پئے ڳئے، اپݨی ناکامی دا احساس وی تھیوݨ پئے ڳئے۔ تے انسان کنے غلطیاں تھی ویندیاں رہندین، کوئی وݙی ڳالھ کائنی ایندے وچ۔ تے ولا وی اگر احساس آ ونڄے انسان اچ، او وی وݙا، ٻہوں میݙا وݙا بندہ ہے۔ ہمدردی، احساس اگر دل اچ آ ڳئے تاں۔ تے اللہ پاک تمام میرے دوستیں کوں، ݙیکھݨ والیں کوں سلامت رکھے۔ تے کمنٹ لازمی تساں کرݨے، میں ہر بھرا دا کمنٹ پڑھساں۔ تے سنگت، اڄ تیاری اساں کر گھدے سے، بالکل اوکے، ریڈی دی تھی ڳئی سے۔ تے اساں نکلݨے شام دا لاہور والی سائیڈ دو، اور اتھاں کے ڄل تے ٻہوں ہی اچھا تے پیارا ویڈیوز بݨیسوں۔ کل والی ویڈیو تساں ݙٹھی ہوسی، جیڑھے بھائی کوں ملݨ ویندے پئے سے اساں۔ تے تساں سارے دوستیں بھراویں وی دعا کرݨی ہے کہ ساݙی ملاقات تھی پووے، اوندے نال ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ تے دلی میری کیا خواہش ہے؟ دلی میری خواہش اے ہے جو اگر نیک تمنا ہووے نا بندے دی، اللہ پاک وی اوں بندے کوں کامیاب کر ݙیندے۔ میری دلی خواہش ہے جتنا وی چھوٹے یوٹیوبر ہن، ساݙے بھرا ہن، ساݙے آلی کار ہن، انشاءاللہ خدا دی قسم ہر بندے نال ویڈیو ہی بݨیسوں اور ہر بندے نال سپورٹ ہی کرݨے اساں۔ کیوں اساں سرائیکی بھرا ہیسے، اگر ہک ݙوجھے نال سپورٹ نہ کروں تاں کوئی فائدہ کائنی ساݙا ولاگ بݨاوݨ دا۔ تے جݙاں ہک ݙوجھے نال سپورٹ کریسوں، کامیاب وی تھیسوں، اللہ پاک ساکوں کامیاب ہی کریسی، تہاکوں ساکوں یکیں کوں۔ تے ٻئی جیڑھی ڳالھ ہے، انشاءاللہ ساݙا جلد ہی ہݨ چینل مونیٹائز تھی ویسی، ساکوں وی آسرا کوئی تھیوݨ پئے ڳئے۔ تے اللہ پاک تہاکوں ساکوں سلامت رکھے۔ تے ایویں محبتیں دا اظہار، محبتاں ایویں ونڈیندے رہݨے۔ تے اڄ اساں لازمی چلے ویسوں لاہور شہر دی طرف۔ تے انشاءاللہ اتھاں ڄل تے تہاکوں پیارے پیارے مناظر، پیاریاں ہستیاں نال ملاقات وی کرویسوں۔ اچھا، تے تقریباً کوئی 10 ݙیہاڑے تھی ڳئن گھر والیں کوں منیندے بھئی میں ونڄݨے لاہور، مہربانی کرو تے میکوں اجازت ݙیو۔ 10 ݙیہاڑے جو تھی ڳئن، گودا نو بندے کنے اجازتاں گھنݨا پئے ڳئے۔ ہک گھر والی تھی ڳئی تے اوں توں بعد اٹھ ٻچے۔ کیویں کیویں اپݨا ترے نکے تے پنج نکیاں، جیڑھی کہ چھوٹی چھوٹی نکی ہے نا، حالی ہوندے کنے اجازت نہیں ملدی پئی۔ جوں ہی ہوندے کنے اجازت ملدی ہے، روانہ انشاءاللہ تھی ویسوں، اونکوں منا تے، پیراں تے پیر لا تے، پیسے ݙے تے۔ تے اے چیک کریسو۔ ہاں بھائی، اتھاں کیا کریندا کھڑی؟ گھر وی ٻاہندا توں؟ گرمی ہے گھر۔ گرمی ہے گھر؟ ہاں۔ اچھا، ہیں وجہ کر تے اتھے نکلݨ دی؟ جی ہاں۔ اتھاں کوئی اے سی لڳے کھڑن کیا؟ باغ تلے ٹھڈی ہوا ہے، اتھاں نکلݨ۔ گھر ہی میں گرمی ہوندی۔ اچھا۔ ہاں، بجلی کائنی نا۔ اچھا، بجلی کائنی ہوندی؟ تے ݙیکھو، آہدے گھر گرمی ہوندی ہے، بجلی ہوندی کائنی، ہیں وجہ کر تے اݙے نکل آندوں۔ تے توں گودا؟ ہکا رولا ویندا پئے۔ ہکو رولا ویندا پئے؟ جا۔ ٹھیک، ٹھیک۔ ݙیہدے پئے ویور، او آہدن ہکو رولا ویندا پئے۔ انہیں کوں چیک کرو۔ اے امبلیاں کھاندے ٻیٹھن وے۔ توں کھا وے، امبلی کیویں کھاندا رہندی؟ اے امبلی کچی نہ کھادا کر، بیمار تھیندے پئن بندے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، عنایا بی بی کوں منا گھنوں تے ولا انشاءاللہ روانہ تھیسوں۔ عنایا بی بی، اُرے تے آ، اُرے تے آ، اُرے تے آ، اُرے تے آ میرا بابا، سوہݨا سوہݨا بابا۔ آ ڳلا پو، ڳلا پو۔ اے ڳلا پیندی پئی ہے، میری سوہݨی سوہݨی بی بی، ابو ݙے۔ اچھا ابو، میں ویندا پیا لاہور، ٹھیک ہے، ونڄاں؟ نہ۔ ہیں؟ نہ۔ کیوں؟ کیا کریسیں لاہور ونڄاں تاں؟ ہیں؟ کیویں کٹیسیں؟ تے ٻاہر آ، کتھاں وریسیں؟ ایویں کٹیسیں؟ ہاں۔ تے سنگت ݙیہدے پئے وے، آہدی ہے اگر ڳیو تاں میں تیکوں ایویں کٹیساں۔ ایویں آ ڳئی؟ ہاں؟ اچھا۔ تے اللہ پاک تمام میݙے ݙیکھݨ والے دوستیں کوں سلامت رکھے۔ تے حقیقت ہے جیویں ایندا دل نہیں آہدا پیا نا ابو میرا نہ ونڄے، تے ایویں دل میݙا وی نہیں کریندا پیا ونڄݨ دا۔ لیکن جیویں کہ تہاکوں پتہ ہے، خود تساں سمجھدار ہیوے، مجبوریاں کجھ نہ کجھ ہوندین، جیندی وجہ کر تے انسان دیس کنوں پردیس ویندے۔ لیکن اے تاں اساݙا اپݨا پنجاب وچ لاہور شہر، ولا ای اتھاں اپݨے سرائیکی، پنجابی ہر دوست اتھاں رہندن۔ تے انشاءاللہ ہݨ روانہ تھیوݨ والے سے اساں لاہور شہر دی طرف۔ ولا ہݨ ساݙا ولاگ ہوسی لاہور شہر والا۔ تے ایویں جیویں محبتاں ݙکھیندے پئے وے، ایویں لازمی تساں محبتاں ونڈݨے، تاکہ ساکوں وی حوصلہ افزائی تھیوے، اچھے توں اچھے ونڄ تے اتھاں ولاگ بݨا سڳوں۔ تے انشاءاللہ ملسوں ہک نویں ولاگ وچ۔